مدهوينكو دنبيي سومالدان وحاسي هاد اسكسو تريي مدح رقميت كيكالا دوان اي دالبانايا ان ديب لوف رو امو سيدك ديگا لوف رو وضهاد الكي سومالدان يه سوماليا اسلامار كاسينا دور لغاسي وضهاد اللا داسي لبادا دينا ان كستو دنكو دي چرين سلادين ايو كوبا غي ان وحي سياسد لوغا دابا فريسد دونو حكومة دا يدو لفتر كيدو حكومة دونو شاكتي ان سياسد دا ايدو دور كودو تهي هادو بلسيدي واركان سياسي تا مدح بنان اي سومالدان وضهاد ka Soomaaliland iyo Soomaaliya in waqtigan la furo iyo in madax dhaqameedku door kooda ay ka qaadan kara ayaa waxaanu khadka telefoonka kula xirnay xogayihii hore ee arrimaha dibadda ee xisbiga mucaaradka wadan imir wafaadumo siiida taasi oo tilmaantay in aan waqtigan habooneyn laga hadlo arrimaha siyaasadeed gaar ahaan in madax dhaqameedku ay ka hadla wada hadalka Soomaaliland iyo Soomaaliya iyo arrimaha siyaasadda waxaanu wareysi aan la yeelnay ugu horeyn uu ku bilaabmay sida tan السلام عليكم ورحمة الله وبركاته. إدرو إن هذا الصلاة والبا وقت جدالك كذا. أبشرت. إن أنت وقت جن حاضر كاي أين كتشلنا وحن وقت عادي هذا حساسية. وان قرتي. أدوينا بأردن وادر كذا إن وحك الصعبة. وحويان وحلال دجالنا يا وحير ير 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 أو أنا إيش بقرنين أو فيروس أو مدي أردن لكن سامي. Absolutely. That's for a badalina I could be in time. In Maha, in the court of Muslina, had the open of Volibo Wachtigista. Yeah, Ubremo and Wachtika, yeah, Mawachti Captain Bay Midland, Diman and Wachti will have Ore on Diman I had done. They didn't spit bad in no way yet. Man to Wahahaid, man in Hahaid, in a new school of Tugno. Madahanakamed came to Ludin Edwalba. وحويان إني رومانتا عينو سياسة مالي سكدقنو حاهايد عينو كان حضلنو سيدابي ردل كان يدد كان يوبك بادين عافي ما بحان وان قرتي وحينو أوبني حين أدويق لأي كلا حدانتي أو خيرها اللوك دام لغو سميهي ودل كي لغو يري قريجي نجوغا وشاقوين كي انتي بدميد محاهايد دل كي كف أي كفريستان وان قرتي مكي ودن كان أوبو صور نقونا وحد جيدة دل فربادان oo maxaad murug ma laha ama kuulaha ahaada ama wafdaad ha ahaada ama maxaahaydiin waxa yar yar maxaahayda ka shaqeysan jireen ama qaaima ka oo kale waxa hayr inaynu ka fikirno maxaahaydka dayasta ee murug maalka ahaa ee maanta aan shaqeysanayn sidee bay raashin u heliyaan leba wax loo siin karayaa raashinkeenu miyuu nagu filan yahay imika bakhaarada yaala ma waxa loo baahan yahayna raashin kale si degdega maxaa ahayd maraakiib laynoo soo saaraa dawooyinka meesha yaala maay dawooyin nagu filan baa ma dawooyin kalaynu baahan lahay ma adduunweynadeenu baaq u dirnaa marka waxa weyaan maxaa ahayd maanta inaynu waxyaa fara badan oo kale oo caafimaadka iyo daryeelka iyo maxaa ahayd iyo nolol maalmeedka dadkeena aynu ka fikirno inuu maxaa ahaydiin aynu ka wada hadalno bay ahayd runtii anugu taasaan arkaa وين Somali Somalia wada hadalkeedu marbay iman doontaa marka laftirkeeduna waxay u baahan tahay in aan qorsho wanaagsan laga galo in waa hagaagad uu ka siyaasi ahaan ma waxa qabtaa in fikirkan ah in xaaladan inta lagu jiro aan laga hadal siyaasadda mise waxaad leedahay madax dhaqameedku guud ahaan baa in wada hadalka iyo arrimaha siyaasadda kama qayb gali karaan aanimbo ku sheegay waxaan salaad oo toban waqtigeeda la tukada maanta anigu uma haysto inay tahay waqti aan wada hadal iyo Soomaaliya Soomaaliland aan ka wada hadalno ba taas waxa timaada waqtigeeda markay timaadana waa anigu waxaan jecelahay inaan horta fikiro horta iyaga ku haboon iyaga mandate u leh ama ku leeyahay ka wada hadlaan sideeba looga wada hadlayaa maxaynu ka doonaynaa ajan ay keenayno la tagaynaa strategic plan-ka aynu samaysanaynaa waa maxay waxaa soo dhamay waxba uga hadlo tusti wanaagsan loo baahan yahay in loo la fanguro oo aanay noqon sidii awal ahaan jirtay waayo way ognahay sidii hore may shaqayn maxaa ahaydiin khaladaad fara badan baa ku jirtay hawlgalni baa ku socotay berteenni baa imika la doonayaa inaa maxaa hayaydiin la xukumo marka waxa weeyaan waxyaa fara badan baa khaldamay khaladaadka waynaynu dib u eegno
وشي محاي دعي وكبروا منا كبرنا دبي ترى أيو أجلس دونا أجزل مانتا أيو أول شيء لهاي إن وهجاك سياسي لكن هدي إن حردا لقى بحائن أو وذا هذا اللوديار جروب إن ماذا حرقمات كه قريب كان نقدان يعني عطسدان إن وذا هذا الكسومالان يا سومالي يا فرو ما حاول كتشبان أرض بحنا يدي من أرض بكل دوا في سيا كوش طلع وذا هذا الك سومالي سومالان إن ما ندي كما وشغي جروب ماني سدولة معها أبسلوت دولة برلمان كا أما جوت ذا هم غطوا المحوها إن سقط هذا الشيء بقرن محاهنا تدك أي مسؤولية أي مصامين أدورا ما يكين يتم كان حاجة نطوى أقولوين كان إياكو يأي لسي تشميان وحي لسي تشميان محاه أبويها الكودة يدد كود يد اللي يردو دي يدد مرتافو دم نحوينين إياكو معي لطا الشدع ما دحدا قميت كودد كالو لطا الشمع يبي كم من نقنية حدو تجد هاتين الإسلام كرتوه اللي يراد كدي وده هذا الكعابة للطمانة يا رب الجوة لبصة ترية تفوى الشيكة كبير لكن وقت مرق الوار إنسا تجد بينو محاهد ودورني إني محاهد وده هذا الوضع أي إنو قران أي محاهد إنو وشهاد وهجاج وهجاج كي هرتا أي إيوكم يسكي ماتان بطل الإسلامية والدولة وبرلمانكا وحزبيادة كرنكا arintan ay ku kaliftay inay ka hadlaan ama ay ku baaqeen lagu daro in waxay leedahay xukuumadii baan doorkeedii gabtay oo aan u muuqan mid aan wada hadaladeen fulinaysa ama dadaalka muujinaysa adigu ka siyaasi hal meel ku muuqata in xukuumadii cid loo xil saaray ay ka gaabsay wada hadalka sidii loo furla وذا حضرتي الصومالية الصومالية وح الله وحي نوتر الميتشرين حاجة داموين فربضان ومحا حايدين اي اني اللغو الساميين موياني مك عمرتي غربا وذا حضرت السيدي اللو قلت خلقا باي حايد سي الفضوط باي حايد سي محا حايد عامل وضبا لا دقين باي حايد سي عالا محا حايد موحي اي نقوب اهلا يوحي يدوني مي انا ينسي ونأكبر انا ينقوب وشهيد وذا تشي قرن يمكنني فكرة فربضا رأي من كرأي ماشا بقانو وحان لا هاي ماذا حدا قمات كنا إياني محاحد ماشا كسو بوديني حان نقطة وذا تشي فربضا أولا قلال أو إذ والبا محاحد وذا تشي قال لقد تايب كليو een waa hagaag een aad wad u mahadsan tahay waxaan jecelay su'aashada ugu dambeeyayna ku weydiyo ah in hadda waxa soo jeedinaysaa in tash balaaran la sameeyo een la gorfeeyo in asxaabta mucaaradka iyo madax dhaqameedka iyo cid kasta wada hadalka ka hadashana waxay een ku baaqayaan in si degdeg ah loo fureen wada hadalka oo loo gudagalo in say isku qabanayaan labada saaran miyese u muuqan hadalkaagu inuu een keeni karo dib u dhac iyo in muddo la jeetamo وجهي كرينا وعن وحي مدوني نوام مدح بنانين تيني
ومباهنين محايد إلى حد وتسدي بريجة هرا لقى عبلو واحد برا الشئيو محايد وشي يريان محايد أي قوة هدليني ما أنت وح لدوني هنا المضاطو وده حبلو مد محايد عباد أو مح وكل فن يصير محايد إن إن وده حبلو وش ويان تدري بين وكل الضوطنا وش على حق كل هينا عن ولدنا قنينا وش عندهم قا عاد حقول هنا عاد أبو سنتري إذا قلنا هنا أكل قابنا إن أبراهيم تحسنا وحنا كم وجهنا إن كورت عالم كأدوك اللي تطلع ما قلت يا تفضل عالم كيا عالم كت محل إنه أركان تدري إنه أركان تدري المحل المحل وضبط قابنا international lawyers وين هو كمرت هراي نلشد ما قلنا هذا هو حق يدهم شو يهاي أسدودين هو كنا من إيران وكذا قابنا محانا كخلطان انتي سنضبر بم وشي مسمين من محاكا خلطان محاكا تأثن تذيبين ومرين سمحك اكثر امرنا ما هو حوين وضا تشيق وما هام مدح داقا مادي اوكية هل فاها قبلية ردقة مدح داقا بيت وصال سميدي وضبط انترناشن اللي محا اللي نوقف باهني هاي تاثورة النمبر وان نوقف باهني ما خاقوين هنكيني ولي استعمالنا وانا نستعمالنا قد كيني قلبتشو بها والوحر هاي سنع إنجليز هو حيان أو wealth of information وحيان واحد هاي سمع تد فربضان أو أي مستحدة توجينو أي مستحدة توجينو how I am كانو وح مناسبة أو حاجة أكسن أو أي كهرلينو أو أي ميسك لتجينو أو أنا إذا ما أنت إني ولي كريم ما هاي إنه أصل بيدا هو أنا خلي قدر أنا خلي قدر أنا خلي قدر تسمح الله حيان هاي سمع تشوفه إن وش حاجة سن أي ما شاء الله تكنا صبي أي مهلي الحين صلوا زيد ما قبلنا مثلا هذا وش الكتير هنا هو حاجة مني منا عبر ما علم بمحل سدا وش النقص في بحير حوض تيجي سو إذا سدا يوصل أتو تمان تتمنى من يرى ذي already محل لوك عن هذه دوم رسالة بالوقت عن هذه الصومالي لان وحل الدولية إنا يضرقوا تهاجن خاصة لضعنه And okay.